سلام تعني هبلي كميت أنحو زخبركم تخطاتتي هابا ميديا كابا زخون يكون تعنتو نتابو مخان ومناتن تكساتن حابريتاتات كأربالكم زيتدالو هابا ميديا كتكتاتلو إن عدمكو إن أربالكم مدلوات بتكسو نخباتحكم نيشانلنا سبسكرايب بمقبار نايدو الملكت كتنخون لايكن شيرن بمقبار دما مدلواتنا نابكالوت نخباتحو ختقابرو نلابو نلومي عربي 16 تحساس كل التاشن عسران كلتنا بزدالنا يوم حبريتاتات كسقركم فلما أستزينا كسمعكم حق منقست إثيوبيا كفرس يسرح كمزلو أبي أحمد تزاريبو أبي تقرأي تعاد يوم زتنحو زيقاتات أمريكا أبا ديسابا يأسروا كمزلو تحبيرو إيرتران قبطن غازيطنيات بمئسار أب أفريكا أب قرميت زسرع هاجرات كم زخونا كوميتي تتابعي مسل غازيطنيات أفليطو زبلون كالو زيناتاتن اللونا كسام موداتا مدلواتنا كتكهاتولنا يعدم حزي نابا زرزروم كسقراكم حقا منقست إثيوبيا كفرسية كبل أبي أحمد تزاريبو أبي أحمد نزيز قلتا قلنا قلني أبي أمريكا زكايد زلوه وعلى أفريكا أمريكا نسدقفتو زخونو تولد إثيوبياوين أبي زكايدو أخيبايو أبي أحمد ناب أخيبا أفريكا أمريكا نمستاف نا أمريكا تحابيو مشتو زقاتو أخوينو بتولرتي تقراي أمحارا أورومون أنصار سرعة أبيين تقاومون قاتمو وإيو بفلاي دما أتوم تقاومتي عبيت سلفتات زكايدو خوينوم أبي أحمد كدمتن أبي زعرفو لهم هوتيلاتن تكالاتن قبن جونوسايد فتسمت إيوم دم نتوهان تقارو أبي سبا سلطان إثيوبيا اللو زبلون كالو جروحتاتن بمقواح اقرو من ناس عبو كالشماء من تقاومون كقلتون تراميوم أبي أحمد بأصابع تزغطورو دقفت أكيبو مس أمريكا سلام فتير إيه زت حساسب قداي يلن حق منقست إثيوبيا ونمغيار نسرح لنا كبل بروباغندا خنفح كمزو على تقليتو أمريكا حبرت أوروبان تكالات سبقوي مسلاتن أبي أحمد مشاركتون قبل على حزب تجراي قبل جونوسايد كم زفت أمو عن دعد يوم من دافلته بفلاي دماء تتحلقت سبقوي مسل كم زخنات زنقر لا أمريكا قبل نهات أبكندنا بيت مأسرتي نوايت هاوس معدامة بدم نوتوهان مقلاد كم زخنة تنتنتي بوليتيكا يقلت له نسزي تتححزو أفتي أو أمريكا زكايد زلو على أفريكا أمريكا نأبي أحمد كعجبو زخدو شوعات تعجبتو أب أمريكا بمدفع عقبة خمسة حتتو زتفلالي من جتات يحبرو له أب تقراي تعاز يوم زتنحو زيقاتات أمريكا أب أديسابا تأسيروم بسنكي خينات تقراي أب تقراي تعاز يوم زتنحو زيقاتات أمريكا كاب إثيوبيا كوتو أب زفتنو الأوان بسبب سلطان إثيوبيا يأسرون يمرمرون كمزلو فرانس 24 تبتيبو كاب سبب سلطان أمريكا شولي خزوات إيميلات كم زملختو منقست إثيوبيا كاب تقراي نزوتو زيقاتات أمريكا فاليو بمحز مرمراي قبر لهم كم زنبرة تدليزو أمريكا أب زحلف عمل زيقاتاتا كاب تقراي بنفرت نموصا تلمي كم زنبران بمنتاي مخنيات كم استقارت كم زي فلت دما مع خنزينا AFP تبتيبو حيلتات إثيوبيان سراوي تقراين أب زواقو لؤوان نخلت عمل كاب عالم تقاريتهم زنورو تقارو زيقاتات أمريكا بعدل كاب كينا تمريتهم ناو أمريكا خمتو أب زفتنو الأوان تفليوم مرمرا يقبر اللهم كم زنبرة مسخا خرطقيسو AFP أقالعو قبر مدهن قبر هوز تبهالة تقراوي ناب أمريكا خملس ناب نفاريت كديب أب زفتنو الأوان أب معرفو نفرتي أديسابا نقواني تقوتيتو كم استحاتته يزارب أب ساندياغو زنبر دياقون تقراوي ني AFP أب زهبو حبريتا دما كل سندات نيروني دو زبل مخنياتون أي نبرنن دحري نايتيس عدقايا مدنو قاي دما أب مودة تتفقد اللي كبل تزاريبو كم أون ود 54 عامات أب أمريكا جنح مكينة خوينو زسرح أب تحساس كل التشحن عسران من سدرون أو أمريكا خمت أب أديسابا كم ستحزن قبو بمهاب كم زحلف دما مسكرناتو ني AFP هيو اتوم مع خنزينا AFP قال محتس قبر اللوم زيقاتات أمريكا تفليوم مرمراك قبر اللوم زخالة تجارب مخانم طرح كم زنبرة دما تقليصو أبي أحمد سراويت إرترا كاب تجراي كوتسن تقطع أرتي سبعوي مسلات نب إثيوبيا كأتو كفكرن كم زجبا أبال سينات أمريكا كريس فان أتحساسي بوم
አብይ አሕመድ ሰራዊት ኤርትራ ካብ ትግራይ ከውፅእን ተቆጻጸርቲ ሰብአዊ መሰላት ናብ ኢትዮጵያ ከኣትዉ ክፈቅድን ከም ዝግባእ አባል ሴኔት አሜሪካ ክሪስ ቫን አተሓሳሲቦም። አቦ መንበር ንኡስ ኮሚቴ ርክባት ወጻኢ ሃገራት ሴኔት አሜሪካ ክሪስ ቫን ምስ አብይ አሕመድ ተራኺቦም ከም ዝዘተዩ ተዛሪቦም። አብ ዘተኦም ድማ ስምምዕነት ሰላም ስዒቡ ኩሎም ባእታታት እቲ ስምምዕነት ምትግባር ወሳኒ ምዃኑን ሓይልታት ኤርትራ ካብ ኢትዮጵያ ምውፃእ ድማ ክረጋገጽ ከም ዝግባእ ተዛሪቦም። ብተወሳኺ እውን ኣብ ትግራይ ምጅማር መሰረታዊ ግልጋሎታት ብቕልጡፍ ክትግበርን ከምኡ እውን ተቆጻጸርቲ ሰብአዊ መሰላት ናብቲ ሃገር ብምእታው ኣብቲ ኩናት ዝተፈጸሙ ጥሕሰታት ሰብአዊ መሰል ምርመራ ክገብሩ ክፍቀደሎም ኣተሓሳሲቦም ኣለዉ ክሪስ ቫን ኣብ መግለጺኦም። ክሪስ ቫን ወሲኾም ኣብ እዋን ኩናት ብኩሎም ወገናት ከቢድ ግህሰት ሰብአዊ መሰላት ከም ዝተፈጸሙን እዚኣቶም ድማ ብሕጊ ክሕተቱን ተኣማንነትን ግልጽን ዝኾነ መስርሕ ፍትሒ ክትግበር ከም ዘለዎ ንኣብይ ኣተሓሳሲበ ክብሉ ገሊጾም። ብተመሳሳሊ አባል ኮንግረስ አሜሪካ ብራድ ሸርማን ከም ዝገለጽዎ ኣብዚ ሰሙን እዚ ምስ መራሕቲ ሃገራት ቱኒዝያ፣ ቻድ፣ ሩዋንዳን ደቡብ ሱዳንን ተራኺቦም ኣብ ጉዳይ ምውፃእ ሰራዊት ኤርትራ ካብ ትግራይ ኣገዳስነቱ ከም ዝተዘራረቡ ተሓቢሩ። ኤርትራ ሰራዊታ ካብ ትግራይ ከተውፅእ ጸቕጢ ምግባር ከም ዘድሊ ምስ ጸሓፊ ጉዳያት ወጻኢ አሜሪካ አንቶኒዮ ብሊንከን እውን ከም ዝተዘራረቡ ግልጽ ገይሩ። ኤርትራ እንተደኣ ሰራዊታ ካብ ትግራይ ዘይተውፅእ ኮይና ጽጉምቲ ክውሰድ ኣለዎ፣ ካብቶም ጽጉምትታት ድማ ካብ መግብን መድሓኒትን ወጻኢ መራኽብ ናብ ኤርትራ ከይኸዳን ካብ ኤርትራ እውን ከይወፃን ክንገብር ንኽእል ኢና ክብል ንብሊንከን ከም ዘረድኦ ሸርማን ኣብ ዘውፅኦ ሓበሬታ ኣረዲኡ። ናብ ትግራይ ዝኣቱ ዘሎ ሰብአዊ ሓገዛት ካብ ስምምዕነት ሰላም ጀሚሩ በብቕርቡ እናተመሓየሸ ከም ዝቐጸለ ኦቻ ኣፍሊጡ። ኮሚሽን ጉዳያት ሰብአዊ መሰላት ውድብ ሕቡራት ሃገራት ኦቻ ንጉዳይ ትግራይ መልኪቱ ኣብ ዝሃቦ መግለጺ ናብ ትግራይ ዝኣቱ ዘሎ ቀረብ ሰብአዊ ሓገዛት ካብ ስምምዕነት ሰላም ጀሚሩ በብቕርቡ እናተመሓየሸ ከም ዝቐጸለ ገሊጹ። መግብን ካልኦት ቀረብን ናብ ትግራይ ብ4 ኮሪደራት ኣቢሉ ማለት እውን ብክልል ዓፋርን ኣምሓራን ናብ ትግራይ ይኣቱ ከም ዘሎ ወሃቢ ቃል ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት ስቴቨን ዱጃሪክ ትማሊ ኣብ ዝሃቦ መግለጺ አብሪሁ። ካብ 15 ሕዳር ክሳብ 8 ታሕሳስ ልዕሊ 1600 ናይ ጽዕነት መኻይን ብምውዳብ ልዕሊ 63800 ሜትሪክ ቶን መግቢ፣ ልዕሊ 4000 ሜትሪክ ቶን ቀረብ ሕክምና፣ መጽለሊ፣ ናውቲ ትምህርቲ ከምኡ እውን ናይ ጽሬት ኣቑሑትን ከም ዝኣተወ ተዛሪቡ። ብተመሳሳሊ ስሩዕ ሲቪላዊ በረራታት ተጀሚሮም ከም ዘለውን ፈላማይ ሲቪላዊ በረራ ድማ ሰራሕተኛታት ካብ መቐለ ናብ ሽረ ብ9 ታሕሳስ ከም ዝጀመራን እዚ ድማ ቀጺሉ ከም ዘሎን ይኹን እምበር ቀረብን ጠለብን ንምምላእ ቀጻልነት ዘለዎ ሓገዝ ክረጋገጽ ይግባእ ኢሎም እቶም ወሃቢ ቃል። ብኻልእ ወገን ድማ ኣብ ኣኽሱምን ሽረን ሓዊሱ ኣብ ገለ ከባቢታት ግልጋሎት ኤሌክትሪክ ጀሚሩ ከም ዘሎን እዚ ድማ ንሰራሕተኛታት ኣወንታዊ ጽልዋ ኣለዎ። እቲ ዝተጀመረ ስራሕቲ ተወሳኺ ምዕባለታት ከም ዘድልዮ ድማ ኣረዲኦም። ኤርትራን ግብፅን ጋዜጠኛታት ብምእሳር ካብ ኣፍሪካ ቅድሚት ዝጽርሓ ሃገራት ከም ዝኾና ኮሚቴ ተጣባቂ መሰል ጋዜጠኛታት ኣፍሊጡ። ኮሚቴ ተጣባቂ መሰል ጋዜጠኛታት CPJ ኣብ ዘውፅኦ ጸብጻብ ኣብ ኤርትራን ግብፅን ኣብዚ ዓመት ኣብ ቤት ማእሰርቲ ዘለዉ ጋዜጠኛታት ቁጽሮም ካብ ዝሓለፈ ዓመት ብ20 ሚእታዊ ከም ዝወሰኸ ሓቢሩ። ኣብ መላእ ኣፍሪካ ብውሕዱ 56 ጋዜጠኛታት ምስርሖም ተኣሳሲሩ ክእሰሩ ከለዉ ግብፅን ኤርትራን ጋዜጠኛታት ብምእሳር ካብ ዓለም ብቕደም ሰዓብ ኣብ ደረጃ 7 ተሰሪዐን ይርከባ ይብል ጸብጻብ እቲ ኮሚቴ። ካብ ምብራቕ ኣፍሪካ ጋዜጠኛታት ብምህዳንን ብምዕፋንን ትመርሕ ዘላ ኤርትራ ኮይና ኢትዮጵያን ሩዋንዳን እውን ናጽነት ፕረስ ካብ ዝጥሕሳ ሃገራት ከም ዝኾና ተሓቢሩ። ኣብ ኤርትራ ዛጊር 16 ጋዜጠኛታት ካብ 17 ክሳብ 20 ዓመታት ብዘይ ፍርዲ ኣብ ቤት ማእሰርቲ ሓቂቆም ከም ዘለዉ ይግለጽ። ኣብ ኢትዮጵያ እውን ኩናት ትግራይ ካብ ዝጅምር ንነዘ ንልዕሊ 60 ጋዜጠኛታት ብዘይ ክሲ ኣብ ቀይዲ ምእታዋ ዘዘኻኸረ እቲ ጸብጻብ በዚ ድማ ኢትዮጵያ ብናጽነት ፕረስ ጽቡቕ ሽም የብላን ክብል እቲ ጸብጻብ ይገልጽ። ኮሚቴ ተጣባቂ መሰል ጋዜጠኛታት ኣብ ሰሙን ኣብ ዘውፅኦ ጸብጻብ ብብርኪ ዓለም 533 ጋዜጠኛታት ከም ዝተኣሰሩ ሓቢሩ። ብደረጃ ዓለም ኢራን 62 ጋዜጠኛታት ብምእሳር፣ ቻይና 43፣ ማያንማር 42፣ ቱርኪ 40፣ ቤላሩስ 26 ጋዜጠኛታት ኣብ ቤት ማእሰርቲ ብምእታው ብደረጃ ኣብ ቅድሚት ተቐሚጠን ዘለዋ ሃገራት ከም ዝኾና እቲ ዝወፀ ጸብጻብ የመላኽት።
اتتصاب ኣብ ትግራይ ከተማ መቐለ እውን 5 ጋዜጠኛታት ከም ዝተኣሰሩ ኣዘኻኺሩ እዩ። ዝኸበርኩም ተኸታተልትና ዕለታዊ ዜናታትና እዚኣቶም ይመስሉ ነይሮም። ንምክትታልኩም ክብረት ይሃበልና። ሃበ ሚድያ ብሓባር እንዕብዮ ናታትኩም ሚድያ እዩ።